آهي حاجي غلام حيدر ان کي گذارش آهي ته هو اچي اسٽيج تي پنهنجو شعر پيش ڪن. سائين غلام حيدر. سائين مهرباني ادا گل حسن لاکي کي ڏيڻ لاء مون وٽ ٻيو ته ڪجهه به ڪونهي چار سٽون جيڪي آئون سائين کي ارپيان ٿو. کنڊ کنڊ ساجد گهڙي کن تنهنجي گهڙي چپ اسان جي لاء آرام ۽ آرام ٿي ويندو. مهرباني. کنڊ ستئي ڪو ڦٽي ڦوڙي پيو، عظمتن جا ڪو جهنڊا کوڙي پيو. کنڊ ستئي ڪو ڦٽي ڦوڙي پيو، عظمتن جا ڪو جهنڊا کوڙي پيو. زندگي لاچار گهڙيون چند ڪو، چند گهڙين ۾ صديون جوڙي پيو. نظم آ سائين، نظم جو عنوان آ تسلسل. منهنجي اکين جا بند تڏهن لڙيا. منهنجي اکين جا بند تڏهن لڙيا، جڏهن منهنجي ڳوٺ ۾ چرس، گٽڪو، پڙي، شراب نه صرف ٺهندي، مردن، عورتن ۽ ٻارڙن کي خريد ڪري پيئندي ڏٺم. منهنجي اکين جا بند تڏهن به لڙيا هئا. منهنجي اکين جا بند تڏهن به لڙيا هئا، جڏهن منهنجي ڳوٺ جا اسڪول، اسپتالون، قبرستان، مال جي وٿاڻ، جوا ۽ فحاشي جي اڏن ۾ تبديل ٿيندي ڏٺا. منهنجي ڳوٺ ۾ تڏهن کان بڻيل آهن، ناليون اڏبيون ويو اٿليو پون. منهنجي ڳوٺ جون گهٽيون ان لاء آزار بڻيل آهن، ناليون اڀتيون ويو اٿليو پون، منهنجي ڳوٺ جا ماڻهو بي حس يا بي وس آهن، تڏهن سوچ، عقل، طاقت کسبي، زمين ڇڪبي وڃي، هو اگهاڙي جسم وانگر پاڻ لڪائڻ ۾ پورا آهن. منهنجي ڳوٺ جا ماڻهو بي حس يا بي وس آهن تڏهن سوچ، عقل، طاقت کسبي، زمين ڇڪبي وڃي، هو اگهاڙي جسم وانگر پاڻ لڪائڻ ۾ پورا آهن. منهنجي ڳوٺ ۾ بيمارين جي ڦهلجڻ جو سبب منهنجي ڳوٺ ۾ بيمارين جي ڦهلجڻ جو سبب صاف ۽ مٺي پاڻي جي کوهر جو لٽجي وڃڻ، منهنجي ڳوٺ جي نلڪن جي پاڻيء جو زهر آلوده ٿيڻ جو سبب لاڀ ۽ حفاظت کان وانجهيل وک وک تي تيل ۽ گئس جا کوهه آهن. منهنجي ڳوٺ جي سڀني وارتائن جي سببن جو سبب حد کان وڌيڪ امير ٿيڻ جي هوس، غلط ماڻهن جو استعمال، اشرافيا جي بي حسي، سمجهه رکندڙ ماڻهن جي ماٺ، خراب حڪمرانيء جو تسلسل آهي دوست، منهنجي ڳوٺ جي سڀني وارتائن جي سببن جو سبب. سائين جي حوصلي کي سلام. پياري دوست مسعود احمد سيال صاحب کي گذارش آهي ته اچي پنهنجي اسٽيج تي پنهنجو تخليق پيش ڪري. پهرين ته آئون سنڌي ادبي سنگت شھدادپور کي مبارڪباد ڏيندس ته جن سائين محترم گل حسن صاحب جن جي لاء هيء شام رکي ۽ اسان کي انهن جي نالي تي اسان کي گڏ ڪيو ۽ اسان کي موقعو ڏنو. ٻه لفظ بلڪه ٻه شعر پنهنجي هڪڙي سنڌي غزل جا. ۽ دل چيو ته اردو غزل جا ٻه شعر ان کان پوء ترنم ۾ هڪڙي پنهنجي غزل آهي ان جي اجازت هجي. توهان جي مرضي آ نه. اي خدا! احساس جو ڪو ديپ روشن ٿي پوي. اي خدا! احساس جو ڪو ديپ روشن ٿي پوي. هن جي دل ۾ ڪنهن گهڙي ڪا آس مون لئه ٿي پوي. يا خدا! توکان سيد جو ساهه ڪو ناهي ڳجهو. يا خدا! توکان سيد جو ساهه ڪو ناهي ڳجهو. قلب جي قربان جي هن کي به ڪل ڪا ٿي پوي. اردو جا ٻه شعر آهن. درد جب ساحلون ڪو ڇوتا هي. درد جب ساحلون ڪو ڇوتا هي، ضبط ڪي بند ٽوٽ جاتي هين. درد جب ساحلون ڪو ڇوتا هي، ضبط ڪي بند ٽوٽ جاتي هين، حق ڪي راهون پي چلني والون ڪي، حق ڪي راهون پي چلني والون ڪي. सच्चे रिश्ते भी टूट जाते हैं. ماحول کي ڏسندي دل چئي پيو ته هڪ پراڻي غزل آهي ۽ اڄ دل ان ڪري چئي پيو ته سائين گل حسن صاحب جي موجودگي ۾ گهڻو وقت پهرين پريس ڪلب ۾ اها غزل پڙهي وئي ۽ سائين جن به مون کي داد ڏني هئي ته اڄ دل چئي پيو ته اها ترنم ۾ توهان جي اڳيان رکجي. زندگي حادثن جو گهر آهي. زندگي حادثن جو گهر آهي. سوين صدمن جي رهگذر آهي. زندگي حادثن جو گهر آهي. شعر ڏسجو. آشيانو اڏي سگهان ئي نٿو. آشيانو اڏي سگهان ئي نٿو. زلزلن جي هتي نظر آهي. زلزلن جي هتي نظر آهي. هر ڪو ماڻهو هتي وڏو ماڻهو. هر ڪو ماڻهو هتي وڏو ماڻهو. ڇا اهو مقصد بشر آهي. ڇا اهو مقصد بشر آهي. سنڌ جي مفلسي جي جيڪا حالت آهي ان تي هڪڙو شعر ته. ڪهڙو معيار زندگي ٿا پڇو. ڪهڙو معيار زندگي ٿا پڇو. مفلسي هڪ وڏو ڏمر آهي. روز ڪردار مٽايا ٿا وڃن. روز ڪردار مٽايا ٿا وڃن. آدمي وسوسن جي ور آهي. آدمي وسوسن جي ور آهي. هر ڪو ماڻهو امن جو داعي آ. هر ڪو ماڻهو امن جو داعي آ. وحشتن ۾ مگر گذر آهي. پڪو عرض آ. عمر قربان تو اجائي وئي. عمر قربان تو اجائي وئي. هت منافق ئي ڪارگر آهي. مهرباني. مهرباني سائين. دوست جيڪو شعر پڙهي هليو ٿو وڃي، ماني جو بندوبست ٿيل آ سر، نڪري نه وڃي. ها مشاعرو ختم ڪري پوء ماني جو بندوبست ڪيون ٿا اسان توهان جو. آزاد مري صاحب جن کي گذارش آهي ته اچي پنهنجي تخليق پيش ڪري. پيارو دوست آزاد مري. انهي کان پوء عاشق چانڊيو جو عرض هوندو ته عاشق چانڊيو پنهنجي شاعري تخليق ٻڌائي. ائين نه؟ ٺيڪ آ پوء. نه بابو ڳالهه مون ڏي. هڪڙي ڳالهه وڇوڙي جي هئي ٻيو ڇا هو. هڪڙي ڳالهه وڇوڙي جي هئي ٻيو ڇا هو. تنهنجي منهنجي جوڙي جي هئي ٻيو ڇا هو. پاڻ ونڊڻ جي ڳالهه ڪئي سين هڪ ڀيري. پاڻ ونڊڻ جي ڳالهه ڪئي سين هڪ ڀيري. ڳالهه وڪي جي کوڙي جي هئي ٻيو ڇا هو. ها سائين بلڪل نظم آ سائين نظم جو عنوان آ ايڏو به وڻي ڇو ٿي ايڏو به وڻي ڇو ٿي محبت جي نگاهن جا تو رنگ پسان تو ۾ محبت جي نگاهن جا تو رنگ پسان تو ۾ ڌرتي جي بدن جا سڀ تو انگ پسان تو ۾ چمي جا ٻئي ڇيڙا ۽ دنگ پسان تو ۾. محبت جي نگاهن جا ٿو رنگ پسان تو ۾، ڌرتي جي بدن جا سڀ ٿو انگ پسان تو ۾، چميء جا ٻئي ڇيڙا ۽ دنگ پسان تو ۾، نانگ جا زهريلا ٿو ڏنگ پسان تو ۾، دل چئي ٿي جانا هيڪر وسان تو ۾. دل چئي ٿي جانا هيڪر وسان تو ۾، ايڏو به وڻي ڇو ٿي. قدرت جي نگاهن جا سڀ راز لڪيل تو ۾. قدرت جي نگاهن جا سڀ راز لڪيل تو ۾، پوپٽ جي پرن جا انداز لڪيل تو ۾، سڳي جي سرن جا ئي ساز لڪيل تو ۾، محبت جي ڊگهي رڙي آواز لڪيل تو ۾، هيڪر ته ٻڌي ڇيرون مان پاڻ نچان تو ۾، ايڏو به وڻي ڇو ٿي. دنيا ته سٺي آهي پر ڇا ته ڪيان جانا. دنيا ته سٺي آهي پر ڇا ته ڪيان جانا. اک جاڳي ٿي منهنجي پرڀات ڪيان جانا. هن ساري جيون کي هڪ رات ڪيان جانا. دنيا ته سٺي آهي پر ڇا ته ڪيان جانا. اک جاڳي ٿي منهنجي پرڀات ڪيان جانا. هن ساري جيون کي هڪ رات ڪيان جانا. مان پاڻ ٻران ٿو پر برسات ڪيان جانا. مان پاڻ ٻران ٿو پر برسات ڪيان جانا. ٻڌ ڀاڪر کولي رک. ٻڌ ڀاڪر کولي رک. آزاد مچان تو ۾. ايڏو به وڻي ڇو ٿي. ايڏو به وڻي ڇو ٿي. مان فقير عبدالله ابڙو صاحب جي گذارش آهي ته تخليق پيش ڪري. 23 منٽ جڳائي. ٺيڪ آهي نه. سڀني آيلن کي حق موجود سائين گل حسن بادشاهه جي ڏا ٻه ٽي سٽون لکيون اٿم ته پهرين ته سهڻيء جي ميدان تي آيا آهيون ڪجهه سهڻيء کي به ٻڌايون. صورت ساهڙ ڄام جي جي هلي ڏسو پاڻ. صورت ساهڙ ڄام جي جي هلي ڏسو پاڻ. ته گهڙا کڻي سڀ گهڙي پئو ڪڍو نه ڪنهن جي ڪاڻ. من ڪي محب پنهنجو گر ڏي محبت سندا ماڻ. پوء هلو ڙي هلو وٿاڻ عبدالله محب ميار جي. صورت ساهڙ ڄام جي مون کي ڪيو آهي چريو. ڪيم جهليو مون کي جيڏيون توهين ڪجهه ڌيان ڌريو. جي لڳيو نانء ڪنيهه جي ته سڀئي گهر ڇڏيو. پوء ساڙ ساڙ ڪري عبدالله وڌو پاڻ درياء ۾. هاڻي وري پنهنجو رنگ. سائين جي جي ادا ادا ته ٽٽل هڪ ڏينهن جا ستارا پاڻ آهيون. سائين گل حسن سائين بادشاهه ٽٽل ڏينهن هڪ ڏينهن جا ستارا پاڻ آهيون حوس هن دنيا جي ڪيا ڌار آهيون جي گل حسن عبدالله کي ويهي جي ڏسندي ته پوء هڪ روح ٻه قالب سڄڻ يار آهيون. هاڻي هڪ آئون شاعر ته ايڏو وڏو ڪونه آهيان پر مڙئي ٿورو چوندس تنهنڪري مهرباني. ڪا جا ڳالهه سڻاء، تون ته سڻاء، ڪا جا ڳالهه سڻاء، تون ته سڻاء، دانهون ڪري هن درد جون، دانهون ڪري هن درد جون، ڪا جا ڳالهه سڻاء. وو محبت واريون ڀائريون الا محبت واريون ڀائريون در در تي ته دکاء دانهون ڪري هن درد جون در در تي ته دکاء دانهون ڪري هن درد جون ڪا جا ڳالهه سڻاء. او مٿو مرلي تون ڪري الا مٿو مرلي تون ڪري کپر ناگ جڳائي دانهون ڪري هن درد جون کپر ناگ جڳائي دانهون ڪري هن درد جون. ڪا جا ڳالهه سڻائي. او جيجل مان پئي سڏ ڪري الا جيجل مان پئي سڏ ڪري اٿي سڏ ورلاء دانهون ڪري هن درد جون دانهون ڪري هن درد جون ڪا جا ڳالهه سڻاء. وو وڙهه ويريء سامهون الا وڙهه ويريء سامهون. اٿي پاڻ ملهاء، دانهون ڪري هن درد جون ڪا جا ڳالهه سڻاء. ٻو عبدالله هي سر ٻيو سر ناهي. الله عبدالله هي سر ٻيو سر ناهي. هلي ڪنڌ ڪپاء، دانهون ڪري هن درد جون ڪا جا ڳالهه سڻاء. حق موجود. واھ فقير سائين واھ.